دوستن جا پیغام پتا تي هليا اس پر کڑی طرح گھر صاحب او تیرے یوکھاڑے پر سے سجنا خدا سلام جو پکا او تیرے یوکھاڑے پر سے سجنا سلام جو پکا او سلام جو پتے نہ پیغام جو پکا او سلام جو پتے نہ پیغام جو پکا وتی انا سوتی انا Yeah.
Yeah.